اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آه قديم، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. جنهي ڏاند نه ٻج. جنهي ڏاند نه ٻج، تنهي پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏئين انهن کي. نه ڪو سنڌو سور جو، نه ڪو سنڌو سڪ. نه ڪو سنڌو سور جو، نه ڪو سنڌو سڪ. عدد ناهي عشق پڄاڻي پاڻ لهي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون راڌا ۾ رامون جي طرفان نمسڪار هجي. دعا آهي سال جت هجو، خوش هجو، سلامت هجو. هي ڊسمبر جي اڄ 23 تاريخ هجي ۽ هيء جيڪو ڊسمبر جو مهينو هجي، ٿڌ جو مهينو هجي. ڪلهه ته ڪٿي ڪٿي ڪڻڪڻ به پئي هجي، ڪٿي ڪڻڪڻ هوا ٿڌي لڳي ته ڪلهه ٽيون ڏينهن کان جھڙي اڃا به ٿڌ ۾ واڌارو ايندو هجي. پر ٻالڪن کي اسڪول کان موڪل ٿي هجي، اوهان ڳوٺ گهمڻ وڃو، شهر گهمڻ وڃو، ناناڻي وڃو، ڏاڏاڻي ويندا هجو، جٿي جٿي گهمڻ وڃو، پر پاڻ کي وري به سيء کان بچائيندا هجو ابا، سيء کان پاڻ کي بچائي ڇڏو ۽ کاڌا وري سياري وارا کائيندا هجو. ۽ هڪڙا ٻالڪ وري اهو ههڙي ۾ آئسڪريم به کائين ته وري ٿڌو به کائين، وري سيون مٽ، پاڻي مٽ، ته پوء پنهنجي طبيعت جو به خيال رکندا هجو، توڙي جو وڏڙا هجن اهي به خيال رکندا هجن. اوهان سڀني کي پنهنجو خيال رکڻو هجي. گڏوگڏ تعليم جو عهد به هجي، گهر ۾ ٻالڪ ويٺا هجن ته تعليم جي زادگيري ضرور هجي، هوم ورڪ هجي، نئين سال لاء هڪڙي نئين اميد ته نئين سال ۾ آئون تعليم ۾ اڳڀرو ٿيندو هجان، مان هنر ۾ اڳڀرو ٿيندو هجان، مان هنر سکڻ جي ڪوشش ڪران، تعليم پرائڻ جي ڪوشش ڪران، اهي نوان ڪم هجن. هاري ناري جيڪي هجن اهي سڀ به ڪيئن هجن، ٺيڪ هجن، چڱا ڀلا هجن، فصل جو وڏو ڪم هجي جيڪو ڪڻڪ ڪاهڻ وارو جيڪو هجي، ڀاڻ وارو مسئلو ته اڃا حل نه ٿيو هجي، واڪا هجن، ڪوڪون هجن، واڪا ڪرڻ مون وس، ٻڌڻ ڪم منسٽرن جو، ابا انهن گدام وارن جو، انهن صاحبن جو، سو اڳي ڀاڻ لاء اهڙو ماڻهو سوچي ئي نه. ته ڪو ڀاڻ لاڙو. اڳ اسان پنهنجي زمين ڪرون، گهران سيڪل ڪڍي وڃون، ڪاڏي وڃي ڀاڻ جي ٻوري وٺي جلدي اچان. هاڻي قطار ۾ بيهو، ٽوڪن ڪٽائو. هي جديد دور ۾ اسان پٺتي. اڳ وڃون اسان سيڪل تي ڪلهي تي وهاري ناري ڀاڻ جي ٻوري کنيو ايندو هجي، ڪڏهن گڏهه گاڏو ڀريو ايندو هجي. هاڻي ڀاڻ ملڻ لاء جهڙو ماڻهو سڪندو هجي، انهيء جو وري متبادل ڳوليندو هجي. اهو اسان انهيء ڪري ڪيو هجي ته اهو ڀاڻن جي انهن دوائن جي چڪر ۾ اسان پنهنجو پاڻ کي الائي ڪيڏانهن کان ڪيڏانهن ڪري ڇڏيو. هاڻي فصل اونهي نه ٿئي، پيداوار وڌيڪ کڻڻي هجي، پوء به پيا لوڙيندا هجو. سو ڀاڻ جو ته واقعي وڏو مسئلو هجي، پر اڄ 23 ڊسمبر هجي. ملڪه ترم ميڊم نور جهان کي به ياد ڪرڻ جو ڏينهن هجي. مهراڻ ٽي وي تي پروگرام سڀي مهراڻ هلندو هجي. ان جي شروعات ۽ خبرن کان پهريان ميڊم جو گيت هلي، فلمي گيت هلن ۽ وري ٻئي ڪلاڪ ۾ ميڊم جا سدا بهار جيڪي ڪلام هجن اهي به هلن. سو ميڊم ملڪه ترم ميڊم نور جهان ڪو آپ جب جب ڀي سنين گي هم ڀي سنتي هين هاء گائي گي دنيا گيت ميري او گائي گي دنيا گيت ميري. سو ميڊم ملڪه ترم ميڊم نور جهان جا گيت ته ڇو نه ڳائبا هجن، هن اهڙو ڪم ڪري ڇڏيو هجي، مان ان جو واقعي دنيا ان جي پرستار هجي پر فقير رحمڻ به ان جو پرستار هجي. هن اداڪاري به لاجواب ڪئي هجي، لاجواب، جهڙي اداڪاري ڪئي هجيس تهڙي سونهن هجيس، تهڙو وري راڳ جو انداز. اڪيلي بيٺي هيئن ڳائيندي هجي، لڳي ته هي دنيا ۾ ماڻهو گم ٿي وڃن، الائي ڪيترا ماڻهو هجن. سو پروگرام جي شروعات ٿيون، مهراڻ ٽي وي آفيشل يوٽيوب تي چينل هجي ان کي سبسڪرائيب ڪيو، لائيڪ ڪرو، بيل آئيڪن وڄائي ڇڏيندا هجو. ان کان پوء وري تان فون جو اهو لمبر هلي انهي تي به فون به ضرور ڪرو. سو هاڻي ميڊم ملڪه ترم ميڊم نور جهان سنڌيء ۾ به واهه جو ڳايو هجي. واهه جو سنڌيء ۾ گيت به ڳايو هجيس. پر اڄ اسان چوندا هجون اهو سنڌيء وارو گيت ڇو نه هلائيندا هجون، اهو به ڏسان. اي هوا آئون ڇو نه کلان، اي هوا آئون ڇو نه نچان. او راڌل! ڇا هجي؟ هي هي ميڊم نورجهان جو گانو ڳائيندو هجان تون وري هوا ۾ ايندي هجين. توکي ته وڏو اصلي پارو جيڪو هجي اهو هيٺ ڪرو هجي اچي هاڻ ته توکي ٿڌ صفا لڳي گئي هجي. هيڪ چوين ته هيترو هيئن ذرو به گڙکو نظر نه اچي. هي ڪٿان توکي لڳي؟ سيء اهڙو هجي جو هنن ڪانن کان ائين وچ ڪندو هجي. ۽ سڏيندو هجي اهڙا ڪانا اسان جا اها اهڙو ته اها ڪوسي اها لڳي پئي هجي ڪوٺي کي ته سيء جي ذري نه اچي. ۽ حق ناظرين راڌا جي طرفان به اوهان کي ڀليڪار هجي. سال جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ٿو ملڪ ۽ ميڊم نورجهان جو اڄ ياد ڪرڻ جو ڏينهن هجي. واه واه. سو اهو وري گيت ڳائيندو. مون چيو مان ڳائيندو هجان تون وري هين هين ڪندي ايندي هجين هين هين ڪندي ايندي هجين. مان هين هين ڪندي هجان اهو ڇا؟ هين هين ڪندي اي هوا آئون ڇو نه نچان. او مون کي پيار مليو مون کي پيار مليو اي هوا آئون ڇو نه نچان. هاء هاء ميڊم ملڪه طرح ميڊم نور جهان راڻو به ڳايو هجي ها سو راڻا به ڳايا هجن سو راڻي کي به ضرور اڄ هلائيندا هجون پر شروع ۾ اي هوا آئون ڇو نه نچان اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري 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 هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري. هئي هئي رامو راڌا ڇا گيو ري. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. توکي چيو هجي ته ڪاڙهو ڪڙهي پيئندي هجين ايڏا جو لاڏا ڳايا هجني اڃا هئين وٺي هليو هجانس بس جهڙو. آواز ويهي گيو هجي پوء هاڻي ڇا ڪرون سريلي هجان لاڏا ڳايان سريلي هجان سڄي رات ڳايان پوء نڙي ويهي رهندي هجي. ها جهڙو راموء لا لاڏا ڳايا هجني بس. ها مان ڪهڙو رامو کي پرڻائيندي هجان ڪهڙو مان تنهنجي ته شادي ڪرايان تنهنجو سگل ڪرايان مان هت محفلون مچرائيندي هجان. پوء توکي. هروڀرو صبح صبح سان اهڙي ڪني ڳالهه نه ڪندو هجين. پوء توکي هاڻي. جنهن تي ماڻهو کي ڪوئي مغز ۾ ڪا هيئن ٿيندو هجي. هاڻي ٻيهر توکي وري هيڏانهن وٺي به نه هلان. نه وٺي ويندو هجين ته نه وٺي ويندو هجين، مون کي به لاچاري نه هجي. ها لاڏا ڳاء هتان اهڙو بس هلي جلدي ڪندو هجين، مون کي وٺي هلين، مون کي سرتين وچ ۾ وٺي هلين. سرتين ۾. ها پوء تون نه وٺي ويو هجين. ها پوء. مان پنهنجو پاڻ سنڀري هجان. ها. ها باقي پاڻ سرتين ۾ هي سرتڙو ڇا ڪري پوء ويچارو. هڪ تو خدا سان هو ته هي لکو ئي ڪو نه هجي. بس رڳو هي ڪار هجيس لاڏا ڳائي ڳائي پاڻ کي آواز ويهاري ڇڏ هجي هاڻي. صحيح هجي صحيح هجي. هن کي مهراڻ ٽي وي جا به لاڏا جو پيا ٺهنس سرتيون ۽ گهوٽ. پوء دل رامڻ جي به ڪري ڪٽ ڪٽ. ها ها دل ڪٽ ڪٽ ڪيئن ڪندي هجي. اچي سرنايون دهل پوء گهوٽ پوء تنهنجي دل ڪندي هجي ڪٽ ڪٽ منهنجي دل ڪندي هجي سونٽي هٿ ۾ سٽ سٽ. اهو پوء وري خبر تو کان پوندي هجي ڪه گهڻي ويهه سو ٿيندو هجي. توکي ڳالهائڻ جو طريقو ئي نه هجي صفا نه توکي وڏو طريقو هجي ڪه هن جي دل ڪٽ ڪٽ ڪندي هجي. تار نڪتل هجي تنهنجي دل ڪٽ ڪٽ ڇو ڪندي هجي توکي ته پنهنجي وني هجي نه. مون ائين ڏٺو رنگ ڏسان وه واه ڪران وه واه رامڻ ائين ڪو. ماڻهو کي وه واه ڪرڻ کپندي هجي. دل کي ماڻهو کي ائين خوش باغ و بهار ڪرڻ کپندو هجي پر ماڻهو کي اهڙي وري سوچ نه رکڻ کپندي هجي. سادي هميشه ماڻهو کي هڪڙي هجي. مون چيو واه واه رامڻ واه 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 جا رنگ هجن سل اهي رنگ به تنهنجي اڱڻ تي وسندا هجن. معنيٰ سڀني جي انهيء منهنجي به. تنهنجي ڇو وسندا هجن؟ خوشيون. جڳ جهان جي گهر ۾ وسندا هجن، انهن جا گهر آباد ٿيندا هجن، ويڙها آباد، تنهنجو ته آباد هجي نه. جڳ جهڙو ته هجان نه، پوء مان به جڳ ۾ هجان نه. پوء ڇا هجي باقي اڃا؟ شاديء کان پوء ماڻهو جڳ جهڙو ٿي ويو هجي نه. معنيٰ اڃا مطبل هجي ڪه ٻي به ڪران ته لاڳيتو جڳ ۾ ٿيندو هجان. خوشيون، خوشيون. خوشيون اڱڻ وڄي، اڱڻ رنگ برنگي هجي، راڌل، راڌل بس، راڌل هيئن پنهنجو ته ٿي ويو هجي نه. راڌل وري هيئن ڳائيندي هجي. اکيون رامڻ جون ٻرن مسالا، اکيون رامڻ جون ٻرن مسالا. هاڻي وري اکيون تنهنجيون ٻرنديون هجن. ها ها. ماڻهو هاڻي اهو ڳيچ ڳائي، ڪو لاڏو ڪسي، ڪو ان جي لاء ڪجهه، ڪو ننڍڙو هجي ٻالڪڙو، ڪٿي سٺي ٿئي، ٻيون خوشيون ٿين، شاديون ٿين، مڱڻا ٿين، ان ۾ معنيٰ مان اهو ڪران، هاڻي مان تنهنجو چوان ڪي آکون رامڻ جون ٻرن مسالا. هو ڪجل رنگ لايو آ، لايو آ، لايو آ. ڇا لايو هجي وري؟ ڪجل رنگ لايو آ. ها ڪجل وري هن تي رنگ لائي. ٻيا گهوٽ دنيا ۾ کٽي گيا هجن. انهن جون ونيون کٽي گيون هجن، هاڻي مان هن لاء ڳولان، هن جو لايو سجايو ڪران. بس ماڻهو چوندا ڪنهن جي خوشيء ۾ خوش نه هجي، ان اها تون هجين. اڙي پوء جناني ڪيئن چوندي هجي ته منهنجو مرد جيڪو هجي اهو ٻي جناني وٺي ايندو هجي، اهو ڪڏهن ڪا جناني چوي. ٿيو وات کان لپري هجئي، ماڻهو چئي ڏي ڪڏهن. ڇا چئي ڏيندي هجان؟ ته رامڻ تنهنجي مرضي. ها ها تنهنجي مرضي. معنيٰ ائين سمجهندو هجين ته پنهنجي گهر ۾ معنيٰ تيلي هڻندي هجان. ها غريب جي جهڳي ساڙي ڪندي هجان چٽ. ماڻهو صلاح مشورو ڪري نه، مان ائين ته ڪونه ڪئي هجي، صلاح ڪندو هجان نه نه منهنجي صلاح جيڪا هجي نه اها نه هجئي. صلاح مشورو ڪري معنيٰ مان توکي چوندي هجان تون جناني وٺي وري منهنجي مغز ۾ لڳائيندو هجي سونٽي مهانڊا. بس هاڻي هي وري ڏسندي هجين. هاڻي اهو تون مون کي صبح صبح سان ڳالهائيندي. صبح صبح سان مون کي به هن چوندو هجين. هاڻي ڪنهن توکي وڌو هجي ان ڳالهه ۾. چڱو هي پوء لاڏا ڏٺا هجن، مان ڏٺو هجي لاڏا ڏٺا سرتيون ڳائينديون هجن، مهمان ويٺا هجن، هي رنگ ڏسندا هجو. هل مارول مرڪ جو لاڏو ڳايو هجي، وڃي ٿيا هجن خير. هل اهو ڪهڙو هجي؟ هاڻي هاڻي هلندو شادي آ ڀاء جي. اهو؟ ها ها. اهو معنيٰ ڪنهن ڳايو هجي؟ مارول مرڪ ڳايو هجي. واه واه شادي هجي منهنجي ڀاء جي. ها ها ان ۾ ساء ساء ٿيندو هجي. اهو وري اڳان ڏسن ڪي ساء ان ۾ ٿئي. ها ان ۾ انڌي پاڻ شامل هجي هاڻي مان ڪهڙا ان ۾ لاڏا ڳايا هجن. تون ڪهڙو لاڏو ڳائيندو هجين جناني هجي ڳيچن جي وچ ۾ ويهي دهل اصل تنهنجي ڳچي ۾ هجي. ها ها سو اهو ڏسندا هجو سهرو صفا نئون نڪور شاعري به هاڻي هاڻي اهو پوتڙي مان ڇنڊي ڪڍو هجي. ها صفا رنگ ونگ اهڙا سهڻا ها. ڳائيندي هجي اڃا لاڏا اتي مٺو کائي جو وڻي ته کائي پي ڪلفيون کائي. اهو ڪوڙ نه ڳالهائيندو هجي مٺو کاڌو هجي. ڀت ڪونه کاڌو هجي. مک تي آنڊرائي کڻي اي سڄڻا ٿيا هجن وڏو اثر اسان کي ڀت کارايو هجي. ڀت ڪونه کاڌو هجي. ڪونه کاڌو هجي کٽي پيو هجي. کٽي پيو هجي ڀت هن جو کٽي پيو. سو ڀاء اهو سهرو ڏسندا هجو، ان کان پوء فون ڪال تي به ڪچهري ڪرون، اڃا هڪڙو ٻيو به ڀلو سهرو هجي اهو به ضرور ڏسندا هجو. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري. وقت ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجو پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ائين ڳائيندي هجي وڄائيندي هجي، باقي جي رامڻ جي ڳالهه ڪر، نو نو اهو ڇا هجي؟ پوء صحيح ته چوندي هجان. ها صحيح چوندي هجي، ان ۾ نو ڇا هجي؟ تون چوندو هجين مان چوندي هجان. سادي آ سادي منهنجي راڻڻ جي، سادي آ سادي منهنجي سهڻل جي. تون وري چئين مان ان ڪري ڪيو جي تون نه هجين. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان؟ درگاهه سخي جي ابداتار کان حافظ پرويز علي تيڻو. حافظ ڇا حال هجي خوش هجين چڱو ڀلو هجين طبيعتون بهار هجن. الحمدلله رامڻ اوهان جون دعائون اوهان خوش آهيو ادي راڌا به خوش آ. بلڪل ادا خوش هجان توهان ڪيئن هجو خوش هجو گهر وارا سڀ ٺيڪ هجن. جي الحمدلله منهنجي ڀيڻ اوهان خوش آهيو. سڀ خير خير لڳو پيو هجي اوهان جون دعائون هجن. وقت ڪيئن. الله ڪري خوش هجو سلامت هجو جوڙي سلامت هجي سنڌ سلامت هجي. قرب قرب حافظ. جي مٺا. ابا اهي رنگ ڪيئن لڳندا هجين لاڏا ٻاڏا ٻڌندو هجين. بلڪل ۽ لاڏا ٻڌون پيا ۽ اوهان جي گفتار ٻڌون پيا ماشاءالله ميران ته هميشه موجن ۾ هوندي آ سهڻا گيت سهڻا انداز پيش ڪندي آ. واه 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 سکيء جا ماڻهو ٺيڪ هجن. بلڪل سکيء ۾ ماڻهو سڀ تمام موجن ۾ آهن ۽ سردي ۾ اضافو ٿي آ ڪل رات ڪڻ ڪڻ جي ٿي آ بوند وسي آ. سکيء ۾ به ڪڻ ڪڻ وسي هجي. جي ها بلڪل. واه واه پوء ٿڌ ته هاڻي وڌي وئي هجي پوء ٿڌ ۾ ڪو بصريون بصريون ڪو ساڳ باڳ به کائيندو هجين. ڪلهه مان بصري کاڌي آ اڄ نه کاڌي آ. ڪلهه بصري کاڌي هجي مينهوڳي ۾. ها مينهوڳي ۾ بصري وڙي اهي. پوء ته وري اهڙو مزو اچي. واه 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 حافظ. ۽ ساڳ ساڳ وري رات کاڌو آ. توهان اچو ته توهان کي بصريون، ساڳ، مکڻ. هائو يار اچان هيڏانهن هيڏانهن سکيء تون ئي اچان تو وٽ حافظ ڪچهري به ڪران ڪو ساڳ بصريون کائي ايندو هجان. توهان اچو توهان کي ساڳ به کارايون توهان کي ٻاجهري جي ماني به کارايون ان کان پوء پلس توهان کي ساڃون ٽيپ به ڏينداسين. ها ساڃون ٽيپ به حافظ وٽ پئي هجي ضرور کڻي وڃون وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو دعائن ۾ ياد. دوست ويٺا آهن. دوستن جا نالا کڻندو هجين. جي شاعر ممتاز علي تيڻو ۽ ٻيو منهنجو مائٽ آ حبدار علي تيڻو گڏ ويٺا آهن توهان کي سلام ڏين پيا. سڀني کي سلام سڀني کي سلام وڏي مهرباني هجي لک ٿورا هجن. سڀني کي سلام. ها سال جت هجو خوس هجو هي مون کي هٿ ۾ ڏئي وٺندي هجين. جو توکي نه کنڊ ڊپ لڳي. جڏهن مان خوسي هاڻي ڀلا ڪا سرتي نه هجي ته توکي مان هت بڻايو هجي نه. مان هاڻي جڏهن ان ۾ شريڪ ئي نه هجان ڀت کان ٻاهر هجان پوء منهنجو. پوء مرد ماڻهن جو ڪم ڪهڙو جو هو زنانن جي وچ ۾ هجي. ڪو توکي مرد نظر ايندو هجي. ها ها مرد نظر هوندي باقي ڊانڊيا وڄائڻ لاء رامڻ هجي. ها ها پوء هتي هاڻ ڪا سرتي نه هجي ته پوء ان ڪري توکي مان چيو هجي ڪه ڀلا هتي مڙئي ساٿ ڏيندو هجي. ها سرتي نه هجي سرتڙو هجي هل ادا هجو. نه هينئر گهڙي کن لاء مان توکي سرتي بڻايو هجي. هلو ٺيڪ هجي سو هاڻي وري اهو جيڪو راڌل لاڏو ڳايو هجي نه. سادي آ سادي منهنجي راڻل جي. شادي آ شادي منهنجي سهڻل جي. سو اهو ڏس. اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجو اڃان توهان سان ڪچهريون ڪندا هجو. اهو زيبا منظور جو آواز هجي پهريون دفعو مهراڻ ٽي وي جي اسڪرين تي ڏسندا هجو راڌل به هجي اسان به سرتيون به ان ۾ هجون. پهريون دفعو لاڏن ۾ جيڪو هجي اهو ڳيچن ۾ جهمريون پاتيون هجن خوشيون ڪيون هجن ٻيا کوڙ سارا ان ۾ رنگ لڳا پيا هجن اوهان پاڻ ڏسو. پر ان کان پوء وري خبرون به هجن خبرن ۾ ڏسندا هجو سياست ۾ ڇا ٿئي دنيا ۾ ڇا ٿئي خبرون به ٻڌندا هجو خوشيون ماڻيندا. هجي شادي آ شادي منهنجي راڻل جي شادي آ شادي منهنجي سهڻل جي. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري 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 هاء هاء رام راڌا ڇا ڪيو ري. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه. اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. ۽ هي جيڪو سنڇر ۽ آچر هجي، ان ۾ جيڪي رنگ اسان شريڪ ڪرون، شامل ڪرون، اهي رنگ اوهان لا هجن، اوهان سڀ انهن رنگن کي پسند ڪندا هجو. مهراڻ ٽي وي واديء مهراڻ جو جيڪو آواز هجي، دنيا پوري ان کي ڏسي ته ڪلچر جا، ڀٽائي جا ست، جيڪي ستئي سورميون هجن، شاهه، سچل، سامي، اهي سڀ رنگ مهراڻ ٽي وي تي ان کان پوء باقي انيڪ رنگ هجن، پوء ڪارٽون هجن، بيت هجن، باقي رنگ هجن، انهن ۾ رامو راڌا به هجي، سياسي خبرچار نامو به اوهان کي ملندو هجي. سمجهو ته هڪڙو ائين چٽپٽو گلدستو هجي مهراڻ ٽي وي. ها، ديڳ ۾ جيڪو هجي هر مشالو هجي. ها ها. هر مشالو وجهي هيئن تيار ڪري پوء اوهان جي سامهون اسان اهو پيس ڪرون. هلو. اسلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا جنگ مگسي کان عبدالحفيظ مگسي ڳالهايون ٿا. ابا ڇا حال هجي ٺيڪ هجو. خير ٺيڪ ٺاڪ امڙ تان ڏسو خير. ابا خير خير تان ڏي خير هجي. امڙ شڪر آ مالڪ تان خوش خيريت. دعا دعا وقت ڪيئن گذري. وقت سٺو گذري ٿو. سٺو گذري ٿو. ڪيئن هي پروگرام جا رنگ لڳندا هجن. پروگرام توهان جو ڏاڍو سٺو هلي ٿو. واه واه. اسان کي سمن علي ميراني جو ڪو ڪلام ٻڌايو. ضرور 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 سمن جو گيت ٻڌايون. ٻيو خير آ خوش آ سنگت کي سڀن کي سلام. سڄي سنگت کي سڄي راڄ کي سڄي ڳوٺ کي سڄي علائقي سڄي کي علائقي ڏئي ڇڏيا هجن سلام. سو اهي سهرا اوهان ڏسندا جو نئين سال ۾ اڃا نوان رنگ هجن. هاڻي ته. اڃا اهي آهستي آهستي تياريون ڪندا ايندا هجون، تياريون ٿي ويون هجن. هائو. هاڻي رڳو اوهان جي سامهون پيش ڪرڻو هجي. ها. سو اسان اهو چئون ڪه نئون سال ٿيندو هجي ته ان ۾ جيڪو هجي نيون نيون شيون اوهان جي سامهون ضرور اينديون هجن. هلو. سلام عليڪم رامو ڪران تئي. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. ابا حسين وڙيا اڏيري لال کان. آئو ابا اڏيري لال وارا وا خير چاڪ چڱا ڀلا جو بهارون قرارون. ابا خوش ۽ ٻيو خير تيار ڏاڍو تنهنجو پروگرام سٺو آهي. بس اوهان سٺا اڏيري کان فون ڪئي هجي پوء فقير تيار هجي رنگ ئي رنگ هجن. فقير تيار آ تيار خوش ۽ ٻيو خير تيار. بابا فقير اوهان جو بابا خادم خدمتگار هجي رامڻ فقير پنهنجي جناني راڌل سان گڏ سڄي سنڌ لاء دعاگو هجي. ها شڪر شڪر الله ڪري خوش هجي تمام پروگرام توهان جو پيارو آهي. هي ڀلا اڄوڪيون خوشيون وڻيون خوشيون سامهون رکيون هجن. بلڪل وڻيون بلڪل سبحان الله سبحان الله تمام سٺيون پياريون. هاء هاء ٻچڙا خوش ٿيا هجن گهر وارا خوش ٿيا هجن. ها سڀ خوش ٿيا آهن سڀ تمام پروگرام توهان جو سٺو آهي راڌا سوڌو خوش هجي. بس اصل اهو هجي ته اسان جون ڀينرون، ٻچڙا، ٻالڪ، وڏا سڀ اهي جيڪي هجن اهي رنگ ۾ ائين رنگيل. پر شادي هجي نه هجي لاڏو هلندو هجي گهر وارا به ٿورو هٿ کڻن جهومري هڻن خوشي ڪن معنيٰ اسان کي خوشي ٿيندي هجي. هو جهمريون هڻن پيا تمام خوش پيا جهمريون هڻن. واه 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 ائين جهمريون هڻندا هجو جهمڪ تي جهمڪ تي جهمر. ماشاءالله ماشاءالله نه نه صحيح صحيح الله ڪري خوش هجو ٻيو کيلو پيا. محبتون محبتون. وڏي مهرباني هجي ادا اوهان جي. هاڻ ڪلام ڪو سٺو ٻڌائڻو هجو صفا دل وارو. هاء هاء جهڙو دل وارو هجي اهڙو ڪلام دل وارو ٻڌائيندو هجين. وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا لک لائق هجن رام راڌا کي ڏسندا هجو وري فون ڪال ڪندا هجو اصل ائين قرب ئي قرب هجن. هو اکيون رامڻ جون ٻرن مسالا اکيون رامڻ جون ٻرن مسالا. ڪهڙو مسالو گرم مسالو ڪٽي وجهندي هجين پوء ته هيئن مسالا ٿينديون هجن. اکون رامڻ جون ٻرن مسالا. هه. اسان جا ٺلائي لفظ به توکي. نه پر هروڀرو رامڻ کي ان ۾ ڇو گڏائيندو هجي ڪو ٻيو ماڻهو نه هجي. پوء سڌو سڌو. ڪنهن سوٽ جو نالو کڻي ڪنهن مسات جو کڻي ڪنهن پڦاٽ جو کڻي ڪنهن مروٽ جو کڻي ڪنهن مٽ مائٽ جو بس رڳو رامڻ ماڻهو رڳو پنهنجي سوچ رکي. هو اکيون راڌل جون ٻرن مسالا. نه نه مان سازي نه ڪران هاڻي سازي نه ڪران. مون اکين جي ڳالهه. هروڀرو اي منهنجي مٿان ڳيچ ڳائين سازي نه ڪران بس سازي ڪاڻ توبه هجي. مان توکي جو انڌي اهڙو هاڻ توکي تنهنجي تار نڪتل هجي. توکي هجي مان سازي ڪران اي ڳيچ ڳائين. وري هار پائي وري ويهندا هجون، شاديء جي سالگرهه مرائيندا هجون. سڄي زندگي نه ڪري هجي سالگرهه وري هاڻ ڪرين. شادي جي سالگرهه ڪرون. ڪڏهن ڪرين اها؟ يا تڏهن ته لاڏا ڳائون. تنهنجون ڳالهون جيڪي هجن اهي هوا ۾ اڏري وڃن. تنهنجي به تار نڪتل هجي ڳالهه سمجهه ۾ ايندي. ساڄي تار نڪتل هجي منهنجي اهو مون کي ائين نه ڳالهائيندو هجي ماڻهو ڇا سمجهندا هجن. پوء ڇا سمجهه. ڪي راڌل سا بجلي تي هلندي هجي. پوء ته ماڻهو ڳالهه کي سمجهي ڪو. سمجهيل هجان مان. ماڻهو نه سمجهه نه همجهه ڇا ڳالهائڻو هجي ڇا نه ڳالهائڻو. هاڻي ٿل گري ڪري. هاڻي شادي ٿيل هجي وري چئي مان شادي ڪئي. ان ۾ ڪيڪ وغيره وٺي. ها ڪيڪ. ٿل گري ۾. ها اهي ڪيڪ جيڪي صبح جو چانهه ۾ ٻوڙي کائون اهي ٻه ٽي ڪٽون. انهن کي اهو ڪٽين. ها ان ۾ تون منهنجي معنيٰ سالگرهه ڪرين. ها يا سالگرهه. زماني ۾ معنيٰ ڏيکارين اهو. ها ته مان سالگرهه. هاڻي هلندو هج خواري ڪرائيندو هجين. ها. اهي جيڪي چانهه ۾ ٻوڙي پيس کائون اهي ڪٽون. ها اهي ٻه ٽي. ها. هل راڌل ڇا. هل هل اهي مون کي سالگرهه نه ڪرڻي هجي. سو سالگرهه ڪرون شاديء جي. هيڏو ڪيڪ وٺندو هجين هيء بلڊنگ ٺهيل هجي ان تي. ان کي اسان ان جي مٿان گل هڻي ڇڏون وري فوٽون هڻي ڇڏون. هين ڪري وري شاديء ۾. هل اهو جيڪو هجي اٺاني کي ڪون ته وري ايڏو خرچ ڪرون. گل وٺون وري فوٽو هڻون ايڏو خرچ ڪرون. وڃ چار ملائي رکون ايترا ٿي وڃن نه نه اهو اهو نه. ڀلو وٺندو هجي ڀلو. اکيون رامڻ جون ٻرن مسالا اکيون رامڻ جون ٻرن مسالا او ڪجل رنگ لايو آ لايو آ لايو آ. ڪهڙي ڪمپني جي توکي لڳل هجي اها. ڇا؟ سي اين جي. ڇو؟ الائي بيهندو ئي نه هجي. ماڻهو ڳائيندو وڄائيندو. ڳائيندو وڄائيندو هجي. توکي ته بس اهڙو ئي چاٻي هيئن کولي ڇڏبي هجي گڏي کان چاٻي کولي ڇڏي پوء بس ائين بيهي ئي نه. هل هاڻي رامڻ وري گڏڙو ٿي ويو، رامڻ گڏڙو، هاء هاء. اهڙو ته خوش ٿيندو هجي. اي رامڻ گڏڙا تنهنجا ڀاڳڙا. ٻيو ڪو ائين ڪندو هجي. اي رامڻ گڏڙا هاء هاء. رامڻ گڏڙو. سو هاڻي وري هڪڙو هلائيندا هجون ڪلامڙو. ڪلامڙي کي اوهان ڏسندا هجو اهڙو ڀلو ڪلام هجي. سو ان مائيء وري اهڙو ڀلو ڳايو هجي. ڪهڙي ڪهڙي مائي ڳايو هجي اهو؟ مائي به ڏاڍو سهڻو ڳايو هجيس. ڪهڙو؟ سهڻو لڳي مون کي يار. گلابي جوڙي ۾. او گلابي. سو اهو ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري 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 هاء هاء رام راڌا ڇا ڪيو ري. ڇو؟ يڪو هيئن هيئن ڦيري ڦيري کائين. ڦيري ڪهڙي کاڌي هجي؟ ڪلام بند ٿي ويو هجي رامڻ بيهي ئي نه. رامڻ ڇو بيهندو هجي؟ ڇو بيهندو هجي؟ ميوزڪ هجي ته ماڻهو نچندو هجي نه. هاڻي مان زندگي ۾ بيهي رهندو هجان، ماڻهو جٿي هجي اتي بس بيهي رهندو هجي. هاڻي ائين نه چوندي هجان. پوء؟ معنيٰ چوڻ جو منهنجو اهو هجي مطبل ڪي ماڻهو هجي. پوء؟ رنگ چورائيندي هجين هٿ جو. هن جو مان رنگ چورائيندي هجان. واهه واهه مڙس به هجي مور. مان هن جو رنگ چورائيندي هجان. پوء تنهنجو مطبل ڇا؟ منهنجو مطبل هجي. اهو ڇا هجي؟ نه معنيٰ هي تنهنجو مان رنگ چورائيندي هجان. ها. ڳالهه ڪندي ماڻهو کي ڪا ڦڪائي ٿئي توکي اها به نه هجي. هاڻ تون هاڻ هن ۾ ڏند ڪڍي وڃ. ڏند ڪڍندي هجين هن ۾. اهو رنگ ماڻهو ڪيئن چورائيندو هجي. اچي آهستي آهستي منهنجو مطبل هجي، منهنجو مطبل هجي، تنهنجو مطبل هجي ته پوء تون پرايو رنگ چورائيندي هجين. ڏند نه ڪڍندي هجين. ائين ٿيندو ماڻهو کي کلڻ کپندو هجي. ماڻهو جواب ڏي. کلڻ سان ماڻهو جي صحت ٿيندي هجي. ڏند ڪڍندي. ماڻهو خوشگوار گذاريندو هجي. خوشگوار. ٻئي جي خوشيء ۾ به ماڻهو خوش هجي. ٻئي جي ۾ به هجون. پوء تون منهنجي خوشيء ۾ خوش هجين. تنهنجي ڪهڙي مان هتي ساڄي خوشي ڪرائيندي هجان. او اکيون رامڻ جون ٻرن مسالا، اکيون رامڻ جون ٻرن مسالا، او ڪجل رنگ لايو آ، لايو آ، لايو آ. بس هاڻي بس. ڇو؟ لڌڙي وانگر سرهين لٽيون پئين. بس هاڻي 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 رامڻ راڻي مان هاڻي وڃي الائي ڇا ٿي ويو هجان. ها پوء صحيح هجي. پوء؟ هروڀرو جيڪو هجي نه منهنجو اهو معنيٰ تون ڇا چون اهو؟ او او اهو مٿو خراب. نه. تار نڪتل. نه. پوء؟ اهو جيڪو ٻيو هجي الائي ڇا. دماغ ڪم نه ڪندو هجي. اهو ڇو دماغ ڪم نه ڪندو هجي؟ پوء چوندي هجي نه. اهو ٻيو الائي ڇا هجي اهو. ها اهو بليڊ پريشان. او اهو انگريزيء ۾ جيڪو چون. وڏي انگريزياڻي آئي هجي هاڻي ان کي اهو ايستائين ڀلي مان. ها اهو ٿون ويهون دنيا ۾ ٻڌون سڻون ماڻهن جون ڳالهيون. ابا هن جو اهو بلڊ پريشر جيڪو هجي اهو چڙهيل هجي. اهو لٿل هجي سو ان جي ڪري اسان کي به ٿيندو هجي ڇو؟ هلو. اسان کي سائين گانو ٻڌائڻو آهي گانو ڪو ٻڌا فوجيا جو. نالو ته پنهنجو ٻڌائيندو هجين. نالو حسين سميجو. ها ڪهڙي شهر کان فون ڪئي هجي. ڇاڇرو تعلقو ٿرپارڪر. ٿرپارڪر کان واه واه منهنجا راڻا ٻيو خير هجي ٺيڪ هجين ٿر جي موسم ڪيئن هجي. اهو گانو ٻڌايو فوجيا جو ڏک ۾ ڇڏي وئين ڪهڙي خطا ڏسي. هل ايڏا ڏک هجني ڇا. او ٻيو ڇا چوندين. هي ايڏا ٿر جي هاڻ موسم هينئر ڪيئن هجي. موسم هينئر اهڙي لڳي وئي آهي زيادتي مزو. ها صحيح ٻڌائيندو هجين يار ته ٿر کي گهمڻ ايندو هجان ڪو. هاڻي ڇا هلي. هينئر مزو لڳو پيو آهي. ها ها سچ ۾. ها سچي ۾ هينئر موسم زيادتي آهي گانو ڪو ٻڌاء ڪو اڄ دل خوش ٿئي. سائين دل اهڙي خوشي ٿيندي هجئي جو وڃي ڇا هجن خير ٺيڪ هجي. سڀني کي سلام ڏيندا هجو. وڏي مهرباني هجي سال جت هجي خوش هجي. هاڻي تون سان هلين. اهي مينهن وسيا هجن جڏهن، اهي باغ باغيچا ڦٽيا هجن، وڻ ٽڻ، ساوڪون، مور به پيا ٻولين، تڏهن نه هليو هجين، هاڻ هلون. هاڻي مور. هاڻي واري واڪا ڪري. واري ڇو؟ هاڻي مور پپيا ٻوليندا هجن، نه ٿر. هاڻي سيء ۾ هر ڪو لڪو ٻيٺو هجي. نه نه صبح ٿئي، مور پنهنجا پر کولي، ڊيل کي سڏ ڪري، سو هاڻي فوزيا سومرو جو گيت هجي، هاء هاء. سو ان گيت کي ڏسندا هجو، ان کان پوء واپس اچون. اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي من پسنديده پروگرام واديء مهراڻ جي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال جتي رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو. هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اڄوڪا هي جيڪي رنگ هجن يقينن اوهان کي پسند ايندا هجن. هڪڙو ته ٻالڪن جون موڪلون هجن، استاد اڄ جيڪي به گهر ۾ ٻيا هجن سڀ هجن ته هاڻي پروگرام کي ڏسندا به هجن ته رامو راڌا سنڇر ۽ آچر تي دنيا ۾ ڀلي دنيا اوهان کي ڏک ڏي پر رامو راڌا اوهان سان ڏک سک جي ڳالهه ڪن، ڏک ورهائين، پنهنجو حال احوال به ضرور سو هاڻي فون ڪال هجي هلو. هلو السلام عليڪم. ابا وعليڪم سلام ابا ڪير ڪهڙي شهر کان ٿا. بابا گلزار مغيري جهولي کان خير محمد مغيري. ابا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. سڀ خير توهان ڏانهن خوش هجو زور. محبتون اوهان جون محبتون ڪيئن وقت گذري جهڏي جو ڪيئن هجي ماحول ڪيئن رنگ هجي. ماحول ماشاءالله وي آء پي لڳو ويو سردي به آهي. ڀلا سياست ۾ هونء سردي هجي سياست ۾ گرمي هجي. سياست ۾؟ ها، هونء مان عام ماڻهوء لاء سردي هجي، سياستدان لاء گرمي هجي. ها، پاڻ نيوٽرل آهيون سياست کان، ٻڌائي نه، پاڻ پنهنجو ڪمايون، پنهنجو کايون. حق، ها ائين، هائين شاباس، ائين ڪندو هجين يار. ها، سياست وارا، سياست وارا سچا ڪونهي. بس سياست سان پنهنجو ڇا؟ ظاهري اسان کي پنهنجو چاهڻو هجي، پنهنجو ئي کائڻو هجي. ها، پنهنجي آڻو، پنهنجي چاڙهون. ها اچو جهڏو توهان کي گهمايون. هائو يار واهه جو سحر هجي جهڏو دل چوندي هجي وري وري جهڏي ايندا هجون. سمن سرڪار به ويجهو اهي. هائو با هائو هائو سمن هاء هاء سمن جي يار ميلو هيل ويو هجي هليو اهو به نه. ادي راڌا. ٺيڪ هجي ادا وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. راڌل به ٺيڪ هجي سو هاڻي اليڪشن جون به تياريون لڳيون پيون هجن هڪڙا سياستدان پٽڪا ٻڌندا هجن ٻيا موڙ ٻڌندا هجن ٽيان وري جيڪو هجي تقريرون ڪندا هجن. ها ڏسو هاڻي اهو ڪنهن جي موڙ. هاڻي. بوٿ تي رهي ڪنهن جو پٽڪو لهي ڪنهن جو ڪري اهو وري پوء خبر پوي. سو ڏسندا هجون ته اهو اٺ ڪهڙي ڪروٽ ويهندو هجي. ڪهڙي مهل اٿي ڪنهن کي سٽي ڪنهن کي کڙو ڪري. هائو هلو. سلام عليڪم سائين. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ٿا. سائين حاجي گل محمد سيوهڻ شريف کان بابا. حاجي صاحب خوش هجين چڱو ڀلو ٻيو خيرڙو هجي. حاجي راڌل کي ڀلا تون ڪيڪ بيڪ ته کارا نه جي ڪيڪ به ڪونه ٿو کارائينس. ابا چيومانس شاديء جي سالگريء ۾ تنهنجو ڪيڪ ڪٽيندو هجان. هاڻي لاڏا چئي چئي هاڻي وري توکي شادي ياد آئي آ. واهه ويو لاڏا ٻڌا هجن ڀاء ويٺو هجين پوء وري مون کي مون چيو پراڻي دور ۾ وڏڙن مڙئي ٽڪر هڻائي ڇڏيا انهي جي هاڻي هاڻي سالگري وري نئين ڪراء. سئي هن کي سونڪ جاڳي ڀائو. ادي ڇو يا شوق جاڳيو اٿس اهو ڇو ڇا لاء ٿو شادي ڪري ڏي. ادا ان سان مشورو نه ڪندو هجين يا رهندو ڳالهه ڳچي ۾ نه پوندي هجي. ڳچي ۾ ڇو پوندي هجي. او حاجي صاحب. ها سائين. ابا ان سان ڪهڙي صلاح پڇندو هجين مون نه نه اها ڳالهه پڇڻ ڪئي. مون کان ئي ته پڇندو هجي نه باقي توکان پڇندو هجي. بابا اسان جي ڀيڻ آ ان کان صلاح ته پڇڻي آ نه. بس ابا پوء هاڻي حاجي صاحب ائين نه ڪندو هجين سيوهڻ جو حال احوال ڏيندو هجين. سيوهڻ لال شهباز قلندر زبردست لڳو پيو آ ڪم اچو ته زيارت ڪري وڃو. يار اهو ان ان جي مرشد جي به چوري ٿي وئي هجي ٻڌو هجي. ها اهو سون چوري ٿي ويو آ سون بس اهو جهان هلي پيو. مطلب يار مرشد جي چوري ٿي وڃي معنيٰ اها ٻئي ڳالهه. هنڌان ته نه مڙن پر وري مرشد تان به نه مڙن هاڻي اهو ڪم هجي. ها اهو ڏسندا هجو يار. ڪيو ادي راڌا ان کي پار ته ڏئي ڇو ٿو شادي ڪري ڏي. بس پارتڙي ڪري ڇڏيو هجي چوي ادي رامڻ جي پارت هجي ها راڌل. مون کي پارت هجي منهنجي به پارت ڪندا هجو مغز ۾ سور لڳو پيو هجي بخار لڳو پيو هجي ڊاڪٽر ڏي به نه وٺي ويندو هجي. ها ها جو ڊاڪٽر ڏي وٺي وڃيس ڪو چانهه بانهه پياريس ڪو. ضرور ادا ضرور وڏي مهرباني هجو سڀني سال. کي سلام ڏيندا هجو دعائن ۾ اسان کي ياد رکندا هجو. سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو ائين خوشين ڀريو هاڻ توکي چيو هجي ته چانهه تون ڪڙهين گورون ٻه پيون هجن ۽ ڦڪي اڄ چانهه ڇڏيندي نه هجين. ڪو چانهه نه ڪو ماني. منهنجي مغز ۾ سور هجي سوڙ مٿان وجهي جو سمهان ته هيئن سج لهي. وري نه اٿين. ها. ها پاڻ چئين. ائين چيو هجي. ڇا چيو؟ معنيٰ دم ڪران دم. هل اهڙو دم نه ڪجي راڌل موٽي ايندي هجي. معنيٰ تنهنجي هن ۾ خوشي هجي ڪا راڌل نه هجي. نه ائين ڪيئن. تنهنجي خوشي هن ۾ هجي. مون ائين نه چيو هجي. پوء تون ڪيئن چوندو هجي. پوء جڏهن. ماڻهو مالڪ کان هميشه ائين خير گهري جي مالڪ جڳ جهان ڏي ڪڙپا. ان جي منهن به اسان ڏي به ڪڙپا. مون چيو هجي ته چانهڙي ڪاڙهيندي هجين، اهي ٻه گوريون ڦڪي ڇڏيندي هجين. ڦڪي؟ هو معنيٰ کائي ڇڏيندي هجين. ڪهڙو اهي جيڪا پراڻو ٿي پيون هجن. ها ها. اهي پراڻيون گوريون هٿ سان معنيٰ تون دشمني ڪرين. پراڻيون نه هجن. نيون وٺي ايندو هج. ها ها وٺي. اهي سينهن ساپون. ها ها ضرور وٺي اچون. پوء کائيندي هجين دوا توکي وٺي ڏيان رڙون ڇو ڪرين. ڪڏهن وٺي ڏني هجي. هل. بخار هجي، مغز ۾ سور هجي، اکين مان پاڻي وهي، ڏسين ڪونه. ها بخار ۾ به اهڙو ڳالهائين، هونء به اهڙو ڳالهائين، فرق ڪوئي نه پئي. پوء هاڻي ماڻهو زماني سارو ته هلڻو پوندو هجي. سو ابا راڌل کي ڊاٽ ڪرڻ کي ڏيکاري ايندو هجان، سو اتي بس اڄ پروگرام جي ڪندا هجون موڪلاڻي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي نوان رنگ، نيون ڳالهيون، نيون خوشيون کڻي رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا. سڏ ۾ سڏ هجي. رامو راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجي. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي. ساٿ سلامت هجي سنڌ سلامت هجي رام راڌا کي اجازت ڏيندا هجو پنهنجو خيال رکندا هجو دعائن ۾ ياد رکندا هجو پر ها ۽ هلندو هجي. پر ها ويندي ويندي سمن ميراليء جو ڪلام هجي سهڻو ساڻ ڪري. سهڻو ساڻ ڪري ساري سنڌ گهمجي سڄڻ.